መጋባያ كبرات سب قداين تعذبتن سرحنا نجمر اللونا بل أخبار حقي كسغا اسمع كبور دانيا عطو تولده بحقي قبرنياي فردو دما كبيدي تمام لنا خبر دانيا قبوليو كبور دانيا أخبار حقي كابسنا سرعات وزيو بزعبا فردنا كسوسي الزارب الله فرد مهاب سرحي كونن أما نعيقا تقويم كالي أخبار حقي أبزيج سرحا كاي تؤتو كتسألك السغا كبور دانيا عطو تولده أبتاز نبر الله نقطة أدخاتات بقنطبطب يتخسيسو زلو اتحقون اكو كاب قنطبطب تقطب يزبل حمام إيدسن حقن زماساسو لا نطبتلا نزيعا هو جنا يتقطبن كاب حق وصاي زخونو نغرات بمسنع كايو تخسيسو مسنع اكو يغسسيو مسنع الكا سنعة تبل سلازي سنعة وانا ختمانا يمنيو سنعة الكا سنعة في كتما ارترا يغون عبزي بسنعة يغون بسنعة في كتكسس هايتخيلنيها اتخسي بمسنع ترحيب ابتحقاوي قوانقوا سنعفه سنعفو سنعفي سنعفا سنعفيه سنعف سنعفو ازي ابحقي فيدلاوي مسارع الفابيتيكال اوردر يبهال صوات تاي مالت كايمون نا الفابيت نحلكا كسغا قتل እሺ ክቡር ዳኛ አቶ ተወልደ ቀንድ መክሰሲው መሸማዕ ካብ ንቁጣ ድኻታት አርዩ ቀዲድዎ ወይ ምሕቅዎ ክበሃል ይከኣል ኦ ማይ ጋድ ነቲ እኽሊ ሒዙ ዝመፀ መሸማዕ ቀዲድዎ ኬላ እኳ ደኣ ሶሪ ክቡር ዳኛ እቲ እኽሉ ምስ ተወደአ እኮ እዩ ዝቐዶ ኣሃ ከምኡ ተኾይኑስ ድሓን ጥርሑ ተኾይኑ ከዓ ድሓን እዩ كبور دانيا مس أخلو خلو زقدو دا كان قلب زي بلو دا غيركم ما قلب خلوان كهلوان عنا خفلت اي كئلني مغنياتو تمرتي ناي حقي دامبر ناي قلبي ايكونن ويتانا حقيكم تزاربكم جنازي انتواعيو نزع عمصنيا زحلو قلو أتا نسخة أكو أنت واي هذا يتبع الكاسي أنت واي أختفلو نعو أنت واي ويلك طبقنا طبقة عادة تفلطو نسخة كافلتيا طبق بالعطبق حقهم هانساب كلتا نقرات اللوا هذا طبق دبلع انت تخون أبفقودو مندق أي متصنحنان انت تتصنحنا غا قواسام تفليو كالاي طبق اب عدنا اي بلعنيو اب تشاينا جن ان بعال انقرعب ان بعال انچوا ان بعال كلبي يبلعيوم انا زغرمني ابو دعامت انقرعب انتحاريدوم انقرعب كن منتاي زخون دولت كتب لعم تخيل اب حطيو نحنا جن بزن ود خمزنا ككن نمرامر بزعبا استقدم شمع كنكاسس نوعل قتل اخبار حقي كبور دانيا عطو تولده مشمعات قريدو وي ميحقو 100 جمد 5 جغراف 10 بورصه 16 زنبيل درجه 19 ونچف محلو مشلا سريحو باعتقالالي ازي سبزي زي حقاوي فابريكا غفيتو نيرو مالتي برقص كبور دانيا እቲ ጋዜጠኛ መጽኢሎ ነኽባሪ ሕግን ጠበቃን ክዘራርቦም እውን ደሊሎ ኦ ጋዜጠኛ በሉ እቶም ተደለዩ ዘልምዑ እንተደለዩ ዘጥፉ መጨም ስለ ዘለው ንኺዶም ዳ ቀልጢፍና ንኺዶም هو نخيد
إلك كوينري وذا مسيلو كامبر تولدي ورجعنا هنصا قبينا تنبل أنت له خمينيا أمن حقينا زلنا أنا تولد أنا خا بحق النتيز وز بحق أي كايركا كما يكم جو حقوق ودين السخاس أفك هزي خاي تدفري قواتك القمتها واي قوالياتو أنت خرما مسفر حمق زمن نعوزي يزب لك زلخو سببنا عندكم داليكمنا باسي أبن حقي كونن نعوزي انت سببكم كن دليلكم أنت بقدمكم سبابات تتنقى زرع كنجرار وكا نعبلوتي نعوز انت هلا قلع متحر حوي واي أنت قناي وقناي نعبلي قرم موتك قريبان دي نعوز توج مات أنا ود براخي أنت هرموي نعبل بالكريكا بزع ما تونو غير تركو يتزنا همزة وطقوا قسم كتبيرها سرد عبل نقدم نسخة سردا سرد بعد نسخة سردا سرد وانتم كفقدلكم يسددوا حاري كلته سلسته وتادر ما يتوسك خفتلي سردا نسخة سردا ووو ما تونرس غانت توشحكوا كو اي تسرني خاتي دو كومو خامبار اللواي ما توني مشقوط يابلو امبر ناي امن باغناي كمزان قاقحوكو يا طسق تبلك اير ان وطسق تبلك ان وشط غزات حمم كسوسات زي حقاوي فابريكا خمز غوفوتينا بصحنا نيرنا كبور دانيا بعلاتهم እኮ يمزقودو نيرم فابريكا يكونن بعلاتهم يقودو نسو كوي تغسي يقدو زي كونس يقودو ويكا يالمو مالته سلازي اتغسي نابكلت علامو زقنعيو مالتيو كم إلام زبل قال علامو زبل سم وطيو علاماي ግን ተንኮል ዝዓልማሎ ጋቢ ዝዓልማሎ መሸማዕ ዝዓልም ካሎ ብዓይኒ ሕጊ ግን ካብ ዓላማይ ንላዕሊ ጠላማ ይኽሰስ ጋቢ ዝጠልማሎ መሸማዕ ዝጠልም ካሎ ኣኽባር ሕጊ ክስኻ ቐፅል ክቡር ዳኛ ኣቶ ተወልደ ኣብ ንቑጣ ድኻታት ዘይቲ ሒዙ ዝመፀ በርሚል ቀዲዱን ቀጥቂጡን 10 ማሕረሻ 5 ጭዃሮ 8 ዛባ 6 መቕሎ 13 ካራ ሰኒዑሉ ኣሃ ጭዃሮ መኹዓት እዩ ዛባ ኸዓ መኾስኮስ እዩ ኮታ ኩሉ ንሰናይ ዝጠቅም እዩ ካራ ምስርሑ ግን ካራ ምኽንያቱ ካራ መስረቂ ወይ መዝመት እዩ ክቡር ዳኛ ኢንጀክሽን ተቃውሞ ኣለኒ ኦብጀክሽን በላታ ኢንጀክሽን እኮ መርፍእ ወይ በንሸሊና ማለት እዩ ቀፅል እራይ ኣቶ ተወልደ ዝሰርሕዎ ካራ እኮ መምተር ስጋ ወይ ሽጉርቲ እዩ ሓቅኻ እንዲኻ ኢንጀክሽን ክትብላ ደኣ ዘረባኻ ጽበት በንሸሊና ርኢኹም ካራ ብዓይኒ ሕጊ መምተር ስጋ እኳ እንተኾነ ሰብ እውን ስጋ ስለ ዝኾነ መምተር ስጋ መምተር ሰብ ክኸውን ይኽእል እዩ ጠበቓ ኣስተውዒልካ ተዛረብ ካራ ክልተ ኣገልግሎት ኣለዎ እቲ ክሲ ንጹር ግበሮ ኣኽባር ሕጊ ቀጽል ኣቶ ተወልደ ኣስቃጥላ ሳርዲን ምስ ተዋህቦ ነቲ ዓሳ በሊዑ ነቲ ታኒካ መጻወድያ ወይ መትሓዛን ጭዋ ሰሪሕዎ ክቡር ዳኛ ናብራን ጭዋና ነበርካሲ መጻወድያን ጭዋ ካስርሓለይ ኣኽባር ሕጊ ዝተረፈ ክስለካ ድዩ እሺ ክቡር ዳኛ ነቲ ዝተዋህቦ ሓርጭ ብጥረ ለዊጡ ንእሽቶ ቃጽዖ ብምዝራእ ኣየር ከባቢ በኪሉ እዚ ብደረጃ ንቑጣ ጥራይ ዘይኮነ ብደረጃ ዞባ ዝኽስስ እዩ ወገነ ክሰይ ወዲ ኣለኹ ክቡር ዳኛ ተቃውሞ ወይ ከዓ ኦብጀክሽን
تقاومو تقاومو أرى تقاومو لنا بجاكم زرعيك نحنا هون تقاومو خمسة أوبجكشن بلوم أنتم أوبجكشن بلوم ويلك أوجبكشن وتادر سرعة تحزن لي الرأي قويتاي كلها اسمع ناي ورحد مكت ناي صحاي رحقت ناي بحر طلقت ويسي ناتين عقت ريغا زعاوي أي ناي ورحد مكت أي ناي بحر طلقت ناي بعلنا جنكت بلو كاب حجن نيو حتى سب زي فقط تتزاريبو بزا ما انت كي لغم كبلوكمي طفانا ماريامي لكانو كلنا ايتلق منا نتز تزاربه فليخات لقمو تركعت اذن دو تهبل لخان قمسس እንዳልሁ ብል برافو خساسي بلو بوچق تبلو انا بدي علو حيخ كبلوكمي أخبار حقي كسوس لزودة تبغى مقوتها تقرب تفقيد الكالو كبور دانيا كاب أغلقلوتو زودة مشمعن فيستون سنعكا كالي نجر مسرح بيناي سيفيلاوي ويقبناو حقي زقص نيشتو قاطعو زريكا حفظ أماخا مبلعكا قبن ديو بلو كم ببالكم عنكت شعتي زبار شمونتا حادي حقي باتندد لايسنس كم زبلو نت مشمعنا بجمد ويقبع مقيارو اي حتى تكاني انت غيلكا ولا متان تغتصرح تغيلها نت مشمع شيتكا انت ستخلو مسخركا ماكينا ترقصكا سلتغل نايتز ترقصكا اوتيستا باتنتي ابزيات مص نايتاز ستغلا بار ليشنساغا تتحز بحبر حقي باتندد لايسنس وي باتنتن لتشنساني بال ازي بتمرتي غاتفولت امبر بزعبا استقطقط افستوت نقط ناوعلكا زفلت ايكونن سلازي كبور دانيا ازوم زتتقسو كسوسات اي بلتشنسا اي بباتنتي بمنتايهم تخصيصهم objection تقاومو قتل اخبار حقي اتستخصصلو نطبታት ተዘርዚሩ እዩ ስለዚ ግዜ አይነባኽን كسوسات اسكي ابز دوبلو بزقدمي بلو كحاتكم قدامي تحطي እወ ወይ አይፋል ኢልኩም ትምልሱ كبور دانيا اوه وي ايفال تراي ملسو خبال ايكالني بأوان ايفالن زي ملس حطوطات الله የለን الله سكوميسا اتحز بخندي بديشي جاي بلحز اخبار حق حونا قبونا بلعكا سب قداي لالمبال قديف كايدو حقا هو تلكاغول ايفال تلكاغول زقرميو دارقا ترتي عنيري نقوه مدرن بعد كم كيموكا اوكي كسوسات سلام انت اخم زتقبلكم بليعهم زي الدقسو ويتانا ناي زي سر حساب حنقولكو موعال ديابلوس يزغون دا ديابلوس مبار اب حنقول سب موعال جميرو إيه دقيس كانت رأت بلعكونكا ترمس ويكأتور ما استخون هراي ناي حدا سرح زفت حسب حنقول كندا يزغونو ديابلوس كوعلي يغلي لكم تقمتو قويتانا بطلوني ويقانتا زغون ديابلوس كوعلي خيلي خبلوكم هاي كيلني موعال إكاين تهكيتين خون ماريت كوي هاي ديابلوس معرغ اندزي دقيقة يكونن سؤلو اللون ديو سباي ملويو اب حنقول سبعاتيوس اموغا اخوعل زي كونيو علمينو كندس عطا تزغونسي معامنا سلازي مغنياتكم قبول ايكونن كبور دانيا ديابلوس كم اقبوري لنا انتيلوم نحنا نديابلوس كباي تمسينا اينا نخصو نحنا كم جرنا نفردو
እቶም ገበነኛታት ኣብ ኢድና ስለ ዘለዉ ነቲ ንዘብጦ ባዕልና ንፈልጦ ኦኬ ክሱሳት ንኸሰስቲ ኮነ ኢልኩም ከተነዓዕብዎም ዝደለኹም ትመስሉ ኣይፋልኩምን ጎይታና ንዓና ሓደ ርብዒት ክተኽቡልና ከለዉ ንሶም ክልተ ርብዒት ትእዛዛት እዮም ዝቡና ንሕና ከይበልናኩም ተወስከይ ትብሉና በሉና እምበር ካልእ እንደልየ የብልናን ንሕና ንፅባሕ ኢድሰመንታን ከይንርኢ ሎሚ ንሰርሕ ንሳቶም ግና ከምዛ ኸልቦም ነዛ ሰንሰለት ኣብዛ ክሳድኩም ተዘይጌርናልኩም ይብሉና መዋኸቢት ሓቂ ተምስራንታ ኣየናይ መዓልቲ ሰንሰለት ሒዝና መፂና ክቲ ኩሉ መዓልቲ ንሕናስ ርብዒት ተኺብናስ ክልተ ርብዒት ትእዛዝ ሂብና ቀጠፍቲ እምበርከ ትእዛዝ ዶ ብርብዒት ይስፈር እዩ ለኹመኛታት ቀጠፍቲ ዲኽ ዝበልክ ጊለፍት ሰበይቲ ጊለፍ እየ ዝብለክ ዘለኹ በልዓይት ከዓቦ ዝወለደት ክትወልድ ከኣኒ ክስጉደኪ ሰብኣይ ኩንዓ በትኪ በትኮይ በትኪ ኣንታ በትክ ወዲ ሸውዓተ ድኻ ንዓበል ቅርበላ ንዓበል ቅርበላ ደም ካብዚኣ ክትፈስስ ንዓይ በትኪ ኣንታ ዘንጋር ፅላል ቀባሮ ንሕናሲ ጥዑይ ፊሶ ቀዲድናልካ ከብድኻ ቅድድ በል ወታደር ንዓይ ስርዓታት ትሕዘለይ እሺ ጎይታይ ወይለይ ከመይ ዝበለ ፅጋብ ድዩ ዘለኩም ካባኹም ቡኛ ዝፍትን ደሎ ቡኛ ዝፍትን ደሎ ሳሊለነ ኣነ ብነብሰይ ኣይክእልን እየ ይሂ ትፈትኒ ዲኺ ተውሳኸይ ንስኻትኩም ከ ቡኛ ትኽእሉ ዶ መድሃኒ ኣለ እንታይ ቡኙ እንታ እዝገኣምን ትኽእል ዲኺ ኣነ ጎይታይ በሉ ብቓለይ ነግረኩም ኣለኹ ካብ ሕጂ ንዮ ብዘይ ፍቓት ዝተዛረበ ሓንትን ቡኛና ብጭቕ ኢሉ ተዛረበ ኣስናዱ ካብዛ መሬት ከኣርዩኒ ሰሚዕኩም ቆይ ብቡኛ ቡኛ ሲ ኣብ ኣፍ ልቢ እምበሪ ቡኛ ኣብስኒ ያያያያያ ክቡር ዳኛ አንተቦይ ከብድኻ ተቐደድ ስለ ዝበለኒ ከብድኻ እባ ተቐደድ ክብሎ ይፈቐደለይ ኣሕፅር ኣቢልካ በሎ ተፈቒዱልካ እዩ ሓዝበል ሒዘካ ኣለኹ ሕዙ አንታ ኹርሙይ ማንቲለ ኣውሊ ከብድኻ እባ ተቐደድ ሃይ ና ኣንታ ኹርሙይ ማንቲለ ኣውሊ ክትብሎ ይነበረካን እዚ ሰብኣይ ብርግፅ ማንቲለ ኣይመስልን እዩ ግና ኣመና ቀጢን ስለ ዝኾነ ከም በዓል ኣንታ ዳንጋ መፍተል ወይ ከዓ ማሕቋ ጤልማይ ውዒ ክትብሎ ትኽእል ነርካ ዶ እወ ከሰስቲኻ እስከደው በሉ ሕራይ ከሰስቲ ስለምንታይ ኢኹም ትተኽቡ ጽቡቕ ስለምንታይ ኢና ንተኩብ ዶ ጽንሒ ኣይታወኺ ክቡር ዳኛ ክቡር ኣኽባር ሕጊ ንሕና ንተኽበሉ ምኽንያት ንጽድቂ ኣሃ ከቢድ ሓላፍነት እዩ ክሱሳት እዞም ሰባት ንጽድቂ እዮም ዝተኽቡ ዘለዉ ንስኻትኩም ቀዲድኩም ድዩ ቐጥቂጥኩም እንተሓለፈልኩም ሲ እዞም ሰባት እዚኣቶም ብኸመይ እዮም ክጸድቁ ጽድቂ እኮ ቀሊል ነገር ኣይኮነን ፍጉር ዳኛ ፍጉር ኣኽባር ሕጊ ተወልደ ፍጉር ዳኛ ፍጉር ኣኽባር ሕጊ ዶ ይኮነሲ ክቡር ዳኛ ክቡር ኣኽባር ሕጊ ዳበል ይቕሬታ ክቡር ዳኛ ክቡር ኣኽባር ሕጊ የሃይ ሽባእ ነብስኻ ውፅኢልካያ እዞም ሰባት እዚኣቶም ክጸድቁ ድዮም ክሓጢኡ እንታይ መፈሊጥና ንሕና ኣሃ ክጸድቁ ኸ ትደልዮም ዶ ክቡር ዳኛ ናይ ጽድቅን ኩነኔን ቪዛ ዝህብ ኣነ እየ ማለት ድዩ ናና ኣቦይ እዝጊ ንዓኻ ኣምባሳዶር ዝገብረካ ኣይመስለንን እሞ እንታይ ዳ ክቡር ዳኛ ንሕናሲ ወሪድና ለኣል እምበር ኣይነ ጽድቕ ኣይነ ሕጥእ
ወታደር አቤት ጎይታይ ነዞም ሰባት ወሲትካ ናይ አእምሮ ፀገም ካይህልዎም ኣመርምሮም እሺ ጎይታይ ጠበቓ እዞም ሰባት እዚኦም ኣብ ንቑጣ ድኻታት ገበን ከም ዘይፈጸሙ ምስክር ኣለካ ዶ ክቡር ዳኛ ኣለኒ ምሒሉ ቃሉ ዝህብ ምስክር ኣሎኒ በል ኣምፃዮ ሕራይ ስምካ ወልዱ ወደስ መሮም ወጥዑ ምዝጊ ወደስ ፍሃ በዓል ዓዲ ዝባን ኣደይ ከዓ ብርክቲ ጓል ከንቲባ ገብረ ወዲ ብላታ ነጋሲ በዓልቲ ዝባን ክልኣው ኣየወ በዓል ኣደይ ኣኽለካ ንኣቶ ተወልደ ትፈልጦም ዲኻ ኣንታ ባሃንዶ ጌርካኒ እንታይ ማለትካ እዩ ኣፀቢቐ ፈልጦም እምበር ኣበይ ትፈልጦም ኣብ ኣካ ንቑጣ ድኻታት ድኽነት ኣይዓደሎ ርኢኻ ድኽነት ሓንቲ ሳምንታ ኣትያትካ ከምዛ ናቶም መሸማዕ ዓሊምካ ሓፂን ቀጥቂጥካ እንተዘይጨፍጪፍካያ ኣይትወፅእን ደሓን ኣኽለካ እሞ ኣብ ነቑጣኹም ኣቶ ተወልደ መሸማዕ ብምቕዳድን ፊስቶ ብምቕጥቃጥን ዘውረድዎ ጉድኣት ኣሎ ዶ ቸድዋ ዘረባ ቀይር ኣንታዞም እንታይ እዮም ዝብልኹም መጠቓ ኣይኮነን ጠበቓ በል ሓቅኻ ጠበቓ ዲኹም ትበሃሉ እዞም ጠበቓቑ ፈላጣት ትመስሉኒ ነርኩም እንተኾነ ንተወልደ ጉድኣት ኣውሪዱ ካብ ትብልዎ ጠበቓቑ ብላሽ ምህሮ ከመይ ዘለ ኢደ ሰሎሙን ሰብኣይሲ ምስክር ኮፈል ኣኽባር ሕጊ ምስክርካ ኣቕርብ እሺ ክቡር ዳኛ መን ይስምካ ሕድሮም እዮም ዝብሉኒ ኣባ ሓጎይ ቀንዲ ስመይ ግና መዓዛ እዩ እሞ ወይዘሮ መዓዛ በሎ ሽምጓል ዝስሙ ሰብኣይ ኣቶ መዓዛ ንኣቶ ተወልደ ትፈልጦም ዶ ከመይ ዳ ኣፀቢቐ ፈልጦም እምበር ኣበይ ትፈልጦም እዋ ታልካዮ ደልየ ኣለኹ ድሓን ንገረኒ ኣበይ ክፈልጦም ዳ ደሊኻ እሞ ኣብ ንቑጣ ደኻታት እምበር ሓራይ ስርሖም እንታይ እዩ እንድዒ ኣነ ክቑዕቱ ክቁጥቁጡ ክሸጡ ክልውጡ እየ ዝፈልጦም ኣቶ ተወልደ ብቐንጠብጠቦም ኣብቲ ካምቦ ዘውረድዎ ጉድኣት ብቐዳማይ ዘርዚርካ ኣለይ ነርካ ማእሳንታ ቅድሚ ሰሙን ኣነስ ጉድኣት ኣውሪዶም ኢለ ዘርዚረልካ እወ ዘርዚርካ ኣለይ ኣነ ንስኻ ወ ኣነ እወ ንስኻ በስመ አብ በወልድ መንፈስ ቅዱስ ገዛይ መፂኻኒ ኣቶ ተወልደ መሸማዕ ቆዱ ፊስቶ ቁጥቁጦ ርኢኻ ዶ ኢልካኒ ኣነ ከዓ ንማዕተበ ኢለ እወ ኢለካ ንስኻ ክትምስክረለ ኢልካኒ ሕራ ኢለካ ዋይ ትሩፍ ደጊም እዚ ሰብኣይ እዚ ጉድኣት ከውርድ ኣይረኣኹን ምስክር ኮፈል ወታደር አቤት ጎይታይ ሓኪም ውፅኢቱ ክትነግረና ትእቶ እሺ ጎይታይ ዶክተር ኤልሳ እስከ ውፅኢቱ ንገርና እሺ እዞም ሰባት እዚኦም ናይ ደም ናይ ሽንቲ ናይ ቀልቀል ናይ ልቢ ናይ ሳምቡእ ናይ ኩሊት ናይ ዓይኒ ናይ ፍሕኛ ከምኡውን ናይ ሓንጎል መርመራ ካይደሎም እሞ ዳርጋ ጠቢሕክዮም ይኽን ነርክ ማለት እዩ ኣነ ሓኪም ከፍርሃኒ ዳሕራይ ተንኮለኛ ከም ሓኪም የለን ንቆልዑ ሽረቦ ይህቡ ንዓበይቲ ግን መርፊ ይወግኡ እዚ ሎምሎም እኮ መርፍእ ዘይኮነ መስፈ እውን ይወግዎም ይኾን እዮም ንሓደ ሰብ ብመስፈ ወይ ብመሽረብ ምውጋዕ ብዓይኒ ሕጊ ኩልኩል እዩ ቀፅሊ ሓኪም ክቡር ዳኛ እቲ ሪዛልት ናይ ላቦራቶሪ ከም ዝሕብሮ እዞም ሰባት እዚኦም ከም ኩሎም ድኻታት ኣብ መዓንጦኦም ኣሜባ ኣለዎም ርኢኹም ሰብ ብዘይ ሓደ ምኽንያት ከምዚ ይከውልን እዩ ኣሜባ ተሊካ ስቕኢልካ ሓኾት ክትብል ትውዕል ሓቀይ እንደ የስ ወል ኣሜባ ከብዲ እዩ ዝነፍሕ ናይ ኣእምሮ ሕማም ክህልወካ ግን ርእሲ ዝነፍሕ ሕማም ክህልወካ ኣለዎ ርእስና እውን ይንፋሕ ኢና ማለተይ እዞም ሰባት ዝኾነ ዓይነት ናይ ርእሲ ፀገም የብሎምን የቐኒየልና ሓኪም ኮፈሊ ታንኪዩ ፍርዲ ክንህብ ስለ ዝኾና ፅንበል እዞም ሰባት እዚኣቶም ከምቲ ክሶም ዝሕብሮ ገበነኛታት እዮም በደለኛታት ክንብል ከለና ንነብሶም ዳኣ እምበር ንኻልእ ዝበደልዎ የብሎምን ንነብሶም እውን በዲሎማ ክንብል ኣይንኽእልን ስራሕ በደል ድዩ ስራሕ ገበን ድዩ
ጻዕሪ ወንጀል ድዩ ስለዚ ክሱሳት ካብ ሎሚ 15 ሕዳር ነፃ ተባሂሎም ኣለዉ